عسلامة الناس الكل ان شاء الله تكونوا بخير. اليوم نحن موجودين هنا في الفيدراسيون في الصاله نتاع الفيدراسيون. حضرنا لكم اون سيونس باش نكون انا الانيماتور نتاعها بريباراتور فيزيك محمد التونسي. معايا شهاب العبيدي اللي هو جوار دو ليكيب ناسيونال جونيور. الانيماسيون باش تكون من عندي انا والابليكاسيون تاع دي زيكزرسيس باش تكون من عنده. بالنسبه كونسيرنون تاع الكونتوني نتاع السيونس نتاعنا اليوم فما باش نعملوا ان ايشوفمون دو دوري de 5 minutes. On va par la suite des exercices de renforcement musculaire 30-15. Ces exercices durée نتاع السيري باش تكون 12 minutes. C'est bon. باش نبداو توا directement باش تعداو l'application باش نبداو l'échauffement. L'échauffement ça va être très simple. On va commencer par 30 secondes de cours sur place. Allez نبداو شهاب 30 secondes cours sur place. بشويه بشويه ندخلوا بشويه بشويه للسيونس. نحاولوا نكونوا معناتها منظمين او ميم طون ندخلوا للسيونس تاع الرونفورسمون نتاعنا معناتها بشويه بشويه. بعد ما نكملوا الكورس ديريكتومون باش عادة تالون فيس. تالون فيس ناخذ وقتي في عقلي بشويه بشويه نوصل للتالون تالي بالكل. Les élévations de genoux. On va changer avec élévation de genoux. On a 5 exercices. Tout exercice dure 30 secondes. Je vais faire martin. Maintenant, la totalité va être 5 minutes. Bravo, chef. Comme on a l'élévation de genoux, je vais faire ciseaux vers l'avant. Hop. نحاول اني نتنفس مليح. نحاول اني نخدم ديما بدني مستوي. ونكمل لونشينمون نتاعي كوريكتومون. On va finir par ciseaux, on va solliciter les adducteurs, on va faire ciseaux croisés. Ok? سي بون باش نعاودوا له الجديد تو لا كورس. اوكي نجم نمشي لقدام اذا كان عندي اسباس نجم نوخر التالي. اوكي ندور. اوكي خليك اكثر سوبل خليك اكثر ليبر في الاسباس اللي متوفر لك سولون لي كونديسيون اللي عندك موجودين في الدار. نكمل لا كورس نكمل شهاب. Directement, je vais enchaîner avec le deuxième exercice, qui est le talon fesse. Tout l'exercice fait l'échauffement durée 30 secondes. Bravo, chef. Bravo, directement, je vais de l'élévation de genou. Allez-y, on va de l'élévation de genou. Mazelt 1 minute 30. Fais l'échauffement. حاول اني نهزر كيبي اكثر. Ok, en bas, je vais enchaîner avec
ciseaux. Ok, نجم نخدم les mouvements des bras لهنا نجم نخدم يدي معاهم. Ok, dernière 30 secondes, بالنسبة للإشافement متاعنا je vais faire ciseaux croisés, yep. ديما خلي بدني مستوي، ديما لي با متاعي قصار، ننزل على لي زابوي متاعي مليح، سورتو بدني واقف ونغزر لقدام. لهنا نكونوا كملنا ليشوفمون متاعنا. ليشوفمون متاعنا اللي هو 5 minutes، ومن بعد باش ناخذوا 1 minute de repos، ومن بعد par la suite on va enchaîner directement les exercices de renforcement musculaire. بالنسبة لي زيكزارسيس نتاع renforcement musculaire، عندنا 16 exercices، الدوري نتاعهم 30 secondes. ريكوبيراسيون 15 سكوند. لهنا كملنا دقيقة روبو، معناتها خدمنا ليشوفمون 5 minutes. إذا كنتم مستحقين أكثر ريشوفمون تنجموا تزيدوا اون سيري كي ايكيفو ا 2 minutes et demie. توا باش نتعداو لي زيكزارسيس نتاع رونفورسمون. لي زيكزارسيس نتاع رونفورسمون سون فوكاليزي ديريكتومون سور لو رونفورسمون مسكولير. والنيفو اللي اخترناه معناتها لو نيفو انترميديير، واذا كان قوي في النومبر دو سيري نجموا نتعداو ان نيفو تري زيلفي. لي زيكزارسيس سامبل سون تري سامبل بويسكو اون n'a pas de ماتريال موجود لهنا، ونحاولوا نادابتيو رواحنا بارابور اللي موجود عندكم انتم في لي لوكو اللي موجودين. اوكي، بالنسبه للسيونس دونترينمون من الاول تنجم تبناها كيما تحب انت. تنجم من الاول تزيد لا كورس كيما في الاخر تنجم تكمل جيناج، مي نعطيكم اهم حاجه موجوده في الكور دو لا سيونس، ومن بعد تنجموا انتم تبنيو معناتها d'autres exercices selon votre choix. Directement, on va commencer avec les exercices de renforcement. Ok? Les exercices de renforcement sont basés sur des fentes, sur des flexions-extensions, sur des fentes croisées et sur des sauts. Ok? On va commencer avec fente avant, avec pied droit. Ok? نبدأ الكرونو، c'est parti, hop. Ok? ديما بدني مستوي. Regard vers l'avant. Ok? نونشيني pendant 30 secondes. L'enchaînement هذا باش يقعد يتبع فينا pendant 30 secondes، ومن بعد باش نرتاحوا 15 secondes. برافو، نكمل هكاكا. Même rythme. Le rythme est très important. On a fait l'accent ناخذ récupération توا. On a fait l'accent sur le pied droit باش نقويو أكثر التنسيون على ساق واحدة. Le même exercice avec fente avant, avec pied gauche. Ok? On arrête. C'est bon? Bravo. ديما بدني coordonné. ديما les mouvements نتاعي sont corrects. نحي لي جيست بارازيت اللي موجودين باغ اكزومبل يدي ولا الموفمون تاع راسي وكل شيء، خلي بدني ديما مستوي وديما الموفمون تاعي كوريكت. ناخذ لي 15 سكوند نتاعي ريكوبيراسيون. خدمنا 30 سكوند لهنا، 15 سكوند ريكوبيراسيون. نحاول اني ريلاش في ريلاشمون ليبر، تنجم حتى تعمل دي زيتيرمون ديناميك. مي جو في انشيني troisième exercice fente latérale pied droit. Pied droit, seulement pied droit. Ok? برافو شهاب. ديما الرجال نتاعي القدام، بدني مستوي، نعطي روحي فوليوم، نحس روحي انتيتي كامله قاعده تتحرك. اوكي؟ جيساي ديليميني لي جيست بارازيت. Bravo. 15 secondes de récupération. Maintenant, fente latérale avec jambe gauche. Avec un déplacement latéral, seulement la jambe gauche. ناخذ وقتي نتنفس، نجبد برشا هواء.
hop. ديما نعمل ريتم، ديما نخلي روحي ديما نتبع في ريتم. ابوبري كل 1 سكوند et demie نعمل ان ديبلاسمون. ونقعد نخدم لهنا pendant 30 secondes. Ok, ناخذ les 15 secondes de récupération. بعد par la suite عندي l'appui sur le pied gauche. Je vais faire fente croisée seulement pied droit. Ok, نرجع. Hop, عاود نرجع. Vas-y. Hop, نغزر قدام، هز راسي. Regard vers l'avant. ديما بدني مستوي. Ok, bravo Chieb. Même exercice, je vais enchaîner avec pied gauche. Croisé, hop. Pied gauche. ناخذ les 15 secondes نتاعي repos. On va directement مع signal نبدا l'application directe تاع l'exercice. Bravo, Yatik Saha. Je vais enchaîner avec l'exercice suivant. Directement, je vais faire une fente arrière ou alternée. Ok, avec le pied droit. Fente arrière, alternée. Bravo. Bravo. وقت اللي في الفاز نتاع المونتي نتاعي نحاول ديريكتومون ننزل على لي زيسكيو جونبي وننزل على ساقي باش نطلع. Bravo. Kamal. 4, 3, 2. C'est bon. Je vais enchaîner avec le pied gauche, même exercice. Là, on voit les 15 secondes de travail, 15 secondes de récupération. Une application très importante et très intéressante pour les joueurs. اللي هو قاعد يخدم في technique باهية بدنو مستوي. Les jambes bien placées, c'est idéal. Bravo. Bah, je vais toucher les mollets. L'appui sur le pied droit. Ok, نعمل flexion extension تاع المولي. نطلع بشوي بشوي. Hop. برافو، كمل هكاكا. نغزر قدام ديما بدني مستوي، نشد ليكيليبر مليح، نحاول نطلع سور لي مولي. اوكي، باش ناخذ لي 15 secondes de récupération تاعي، ومن بعد par la suite je vais enchaîner avec le pied gauche. Même exercice, flexion extension تاع المولي، نحاول نطلع على le pied gauche. Vas-y, on commence les 30 secondes. حاول نلصق ساقي اليمين ساقي اليسار باش ما تقلقنيش، خاطر كل من بعدها تبدا تقلقني في ليكيليبر اللي موجود وتقلقني في الخدمه. ونكمل خدمتي
Ok. Je vais enchaîner maintenant ma flexion-extension. Ok. Je n'arrête ديما بدي مستوي. Ok. نغزل les chiens. Prêt. Top. Vas-y. Flexion-extension. Bien. Bravo. Le bassin dégagé vers l'arrière. نحاول نطلع شوية الترون تاعي. ناخذ البوزيشن de sécurité. نكمل نخدم l'enchaînement تاعي. Bravo. ناخذ les 15 secondes de récupération. On va نكمل deuxième exercice, les flexion extension. Deuxième répétition. En bas, je vais enchaîner avec des mouvements dynamiques. Bravo. C'est bon, bravo. On a حضرنا الخدمة هذه الكل. On va passer à des mouvements pliométriques. Ok? Directement, je vais travailler pendant 30 secondes. Squat jump. Hop. اهبط ونطلع. زيد نطلع أكثر شهاب. هوب. نعاون بداية ونطلع. برافو. خليك ديما كوردوني avec les sauts. نهبط من بعد نطلع. Hop, bravo, bien. نقعد نخدم على روحي. Je vais faire un deuxième exercice, اللي هو fente avant dynamique, pliométrique. Ok. شكون واقف هنا باش نعمل هوب نبدل l'exercice. Ok. Vas-y. Hop. Bravo, Chihab. نقعد نشد هكاكا pendant 30 secondes. شوفوا كيفاش الكورديناسيون des mains مع الموفمون. Bravo. Directement باش تعدى توا avec sous déplacement latéral avec scatter jump باش نجي لهنا. هوب. نقص. نعاود نقص مرة أخرى. نبدأ نخدم. Allez-y. En place. Prêt. يب. اطلع لفوق. فركس على السوق فيرتيكال. اطلع لفوق. زيد اكثر. بيان بيان. برافو. برافو شهاب. استوي بدنك اكثر. حاول نطلع لفوق. بيان. رلاشي حتى ما تكونش اون دو طون. اوكي باش نرتاح 15 سكوند ومن بعد باش نكمل الاكزرسيس الاخراني بالكل اللي هو سو فير لافون. يب سي بارتي. بيان. ندور. برافو شهاب. كمل قدام. بيان. اوكي ديما بدني نكوردوني لي موفمون نتاعي والتكنيك نتاع السو ديما نخدمها صحيحه حتى ستابيليتي وحتى بريفونسيون لي انا. اذا كان دخل دي موفمون بارازيت يولي يقلقني في الخدمه نتاعي وفي الجيست وقت الاكزيكيوشن نتاعو. اوكي نكونوا هكا كملنا مع لي زيكزرسيس نتاعنا نتاع رونفورسمون. ناخذوا 5 minutes نتاع ريكوبيراسيون ومن بعد par la suite on va enchaîner avec la deuxième série.
كنا كملنا مع شهاب السيري الاولانيه ديريكتومون باش ناخذوا 5 مينوت نتاع ريكوبيراسيون. ال 5 minutes نتاع ريكوبيراسيون عدينا منهم 2 minutes. Les 3 minutes on va enchaîner avec des étirements dynamiques. Les étirements dynamiques ينجموا يكونوا sur place. OK. نخرج برا hop sur place ونخدم en deux temps. Allez شهاب. OK. Deuxième exercice. Hop, jambes tendues, croisées. دور مليح. Jambes tendues, croisées. Troisième exercice. Jambes fléchies. Hop, دز القدام. Jambes fléchies. دز القدام. Quatrième exercice, les jambes tendues. نبدل الساق، نخدم ساق اليمين ومن بعد نبدل ساق اليسار. Top. Cinquième exercice, jambes tendues, croisées. ديما نقعد نعس على ساقي، ساقي لازم تكون طوندو نهزها لفوق. لهنا كملنا مع l'exercice les étirements dynamiques. توا je vais travailler les déplacements. بدني ريلاشي نمشي يمين ويسار قدام نعاود نرجع في الاسباس اللي يكون موجود عندي ديما بدني ريلاشي. Top. C'est bon, dernier exercice, je vais faire une alternance ما بين élévation de genou et talon fesse. اوكي شويه بشويه ديما بدني ريلاشي. لهنا نكونوا اسفيرينا اللي عملنا ريكوبيراسيون اكتيف بالنسبه للجوار نتاعنا. طب بعد ما نكملوا لي زيكزرسيس نتاعنا ناخذ 30 secondes de récupération et je vais enchaîner avec la deuxième série اللي هي باش تكون معناتها متطابقه مع السيري اللي خدمناها الاولانيه بالكل. لي ميم اكزرسيس لو ميم انشينمون مي اون فا شيرشي اكثر الدوري. لونشينمون باش يكون هو بيدو ديريكتومون باش نبداو الاكزرسيس الاولاني بالكل اللي هو فونت افون بي دروا. برافو بيان. نقعد نختم. لهنا تنجموا تحطوا الفيديو قدامكم. الوقت 30 secondes 15 secondes de récupération. تحطوا الفيديو تعملوا الابليكاسيون ديريكت نتاع لي زيكزرسيس نتاعنا ونتاع السيونس. تبداو تتفرجوا او ميم طون تعملوا الابليكاسيون ديريكت. « 15 secondes de récupération. Fente avant avec jambe gauche. Bravo. Cinq, 4, 3, 2, 1. C'est bon. Relâchez pendant 15 secondes. Bah, je vais faire fente latérale, pied droit. Hop. Arche.
point zéro, point de départ, نعاود نرجع. Hop, c'est parti. « 20 secondes مازالوا. ديما بدني مستوي، خلي ديما الترون تاعك مستوي، نغزر قدام. حط سيبل قدامك واغزر لها. Trois, 2, 1. Stop, relâchez. Relâchez pendant les 15 secondes. نجمو في 15 secondes هذوما نجمو نعملوا étirement dynamique. Ok? À vous de jouer. توا fente latérale, jambe gauche. Hop, allez-y. Bien. Tronc droit, regard vers l'avant. Jambe gauche. فليشي ديما l'orientation ديما نتاعي القدام تاع البوينت خلي ديما البوينت القدام يب ستوب توا ديما الديبار نتاع l'exercice avec le pied gauche باش نعمل ساق لابوي هي اليسار fente croisée. Hop, allez-y. Bravo, كمل هكاكا. Bravo. ناخذ les 15 secondes de récupération تاعي بعد je vais enchaîner avec jambe gauche. OK دولات surtout technique ما نحاولش نبعد برشا ما نحاولش نقرب على الاخر. OK ديما لهنا قريب وقت اللي نخدم. allez hop bien. Bravo. « 15 secondes de récupération. Je vais faire une fente alternée. Hop. Hop. Khalik, vas-y. Sali. Bravo. Avec pied droit. Dima نغزر قدام. ديما لي موفمون تاعي صحا. هنا الشوا نتاعنا صار على les exercices des membres inférieurs. Puisque c'est spécifique aux footballeurs, on a le programme orienté. Le programme, les موجودين, les séances d'entraînement, ça va être spécifiquement aux footballeurs. On va solliciter les muscles اللي باش يكونوا هما أكثر utilisés بالنسبة للفوتبالور. ناخذ 15 secondes de récupération. En bas, je vais enchaîner avec le pied gauche. Allez-y. Bravo. لهنا كنا وصلنا للشطر نتاع السيري الثانية ومن بعد جو في فيغ ترافايي لي مولي نعمل لابوي ساقي اليمين نعمل فليكسيون اكستنسيون تاع اليمين خلي ايديا موجودين في السنتر ولا لاصقين ليا بري يب عليه برافو كمل حاول اني نكون ستابل نطلع لفوق لابوي نتاعي صحيح ما نحاولش نمشي على اليمين وعلى اليسار
bon. Bravo, bravo, يعطيك الصحة. توا avec mouvement pied gauche. Hop, allez-y. Hop, bien. Bravo. ديما خليك ستابل. فليكسيون اكستنسيون صحيحة. نغزو لقدام. Encore 5 secondes. 2 secondes. Hop, récupération. Relâchez. On va faire flexion-extension. Ok? Hop. نرجع. بالنسبة للفليكسيون-extension ديما ساقايا محلولين ونيفو نتاع كتافي. اوكي؟ ديما ساقايا محلولين في النيفو نتاع كتافي ما نحلهمش برشا وما نسكرش برشا. اوكي؟ والترون il sera droit, regard vers l'avant. اوكي؟ والباسان dégagé vers l'arrière. Top, relâchez. 15 secondes de récupération. Par la suite, on va enchaîner avec deuxième répétition pour le même exercice. Léo, flexion, extension. Squat. Ok? Bravo. Bravo, chef. « 15 secondes de récupération. Par la suite, je vais enchaîner avec des mouvements pliométriques. اللي squat jump. Ok? Hop. نطلع maximum. نعاون بداية باش نطلع maximum الفوق وناخذ أكثر وقت باش نطلع فيه الفوق. Ok? Bravo شباب. Hop. Bien. Hop. يب برافو نزيد نطلع اكثر برافو 5 secondes 2 secondes bravo توا je vais travailler fente alternée pliométrique اوكي باش نهبط لهنا ونبدل اوكي نحاول لي مان نتاعي يكونوا كوردوني ويتبعوا mouvement croisé des jambes. Hop, bien. Bravo, chef. « 5 secondes. برافو ارتاح ريلاشي توا باش نعمل ان ديبلاسمون لاتيرال هوب اوكي حاول ديما ساقي يكونوا لاصقين لبعض برافو برافو زيد اطلع اكثر Hop, je vais faire les 15 secondes de récupération. Je vais enchaîner avec le dernier exercice. اللي هو saut vers l'avant. Ok, اللي هو الموفمون هذا. Hop, نعاود ندور وباش نمشي لقدام. Ok, c'est parti. Hop, vas-y. Bien, دور. Hop, دور.
طب. طب. برافو، يعطيك الصحة. كنا لنا كملنا دوزيام ريبيتيسيون نتاع لي زيكزارسيس نتاعنا، والدوزيام سيري اللي هي كومبوزي دو 6 اكزرسيس. لهنا كنا كملنا مع السيونس نتاعنا اللي هي كانت بازي على رونفورسمون مسكولير. كنا عملنا ان ايشوفمون ومن بعد بار لا سويت دو سيري دو 6 اكزرسيس. نجمو في الاخر بالكل نكملوا افيك دي زيتيرمون، اوكي، كيما نكملوا افيك اون كورس ليجير ونزيدوهم دي زيتيرمون سولون ديسپونيبيليتي نتاع ليسباس اللي عندكم. تنجموا تبنيو السيونس نتاعكم كيما تحبوا انتم. ان شاء الله نحن باش نحاولوا نكونوا معناتها لي زيكزارسيس نتاعنا اتام ولي سيونس نتاعنا اتام، باش تكون عندنا فاريتي كبيره، ونحاولوا انه نمسوا كل لي تيم، تكون عندكم دي سيونس بازيك تنجموا تتبعوا عليها في كل تيم، معناتها في كل تيم معين، وتنجموا تستعملوه سيبور ليكم انتوما بالنسبه للبريود هذايا، في البريود الصعيبه اللي نحن موجودين فيها، البريود نتاع الكونفينمون. ونستحفظوا على رواحنا اكثر، ونستحفظوا على الجاهزيه البدنيه نتاعنا باش نلقاو رواحنا معناتها نهار اخر ان شاء الله ترجع الاكتيفيتي في اقرب وقت، ما نلقاوش رواحنا فما ديفازاج كبير بالنسبه سور لو بلان فيزيك. يعطيكم الصحه، وان شاء الله نكونوا معناتها بخير ونستحفظوا على رواحنا الناس الكل ونشدوا ديارنا.